تے منگلا ایمرجنسی سپل وے جانے تو پہلے میں تساں کی جیڑا نارمل ساڑا سپل وے ہے نا، اس نا ویو کرائی رہیا واں۔ اس نی وجہ تو جیڑا نا اے تکن لگے ہو، اس سائیڈ پر بہت زیادہ پانی آئی گیا۔ پہلے لاسٹ ولاگ بنایا تھا کہ اس ویلے پانی اتنا کونی سی اس جگہ چ۔ ایسا خوبصورت جا ویو تکن لگے ہو جناب، منگلا تو، اور سامنے جتھوں اساں گزری کے آئے ہاں، میں سے منگلا انٹری پوائنٹ۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے بالکل نارمل پانی جیڑا نا وہ جان لگیا ہوا ہے۔ اب پہنچی آئے ہاں بالکل دیوارے نے کول، لیکن اجے بھی پانی جیڑا نا دیوارے نے نال موجود ہے، چھوڑیا نہیں دیوارے کی اجے۔ لو جناب، منگلا ایمرجنسی سپل وے۔ ایک ٹائم اچھنا ہوئے تے اے بالکل جیڑا دیوار ہے نا، اس نے نالوں پانی اگے ہٹی جانا ہوئے۔ بالکل اے جتنا ایریا ہوئے نا، اے سارا جیڑا خالی ہوئی جانا ہوئے۔ بارش نہ ہونے نی وجہ تو نا تھوڑا فوگ ہے، نہیں تے ویسے اتھوں جیڑا ساڑا پی سی میرپور جیڑا بنتا نا، جس نی خالی بلڈنگ ہی بنتی ہے، اجے سٹارٹ تے تساں کی پتہ نہ نہیں ہویا، کیونکہ کوئی پروجیکٹ ہے نا جیڑا اتھے او سٹارٹ ہوئی جانا، لیکن اس نی تکمیل جیڑی ہے نا، او بڑی مشکل ہونی ہے۔ اس نی ایک ایگزامپل تے ساڑے کول موجود ہے نا، رٹھوعہ ہریام برج نی صورت وچ کہ 20 سال ہوئی گئے اس کی مکمل نہیں کیتا، اور ایہہ صورتحال پی سی میرپور نی ہے۔ دیکھو کتنا زیادہ پانی ٹلی گیا۔ دیوارے نے بالکل ٹاپ اپر سی، اور ہن بالکل لگ رہا آخری جیڑا حصہ ہے نا، او دیوارے نال موجود ہے، چوتھا حصہ اسی آکھی سکنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، ٹائٹل تے تھمب نیل تکی تساں اندازہ ہوئی گیا ہوسی اور ہائی لائٹس وی تساں تکیاں ہوسن کہ اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ بننے جائی رہی ہے۔ تے جناب، اس لے موجود ہاں منگلا انٹری پوائنٹ پر، اور کیا کہ تساں کی بیک گراؤنڈ ہی نظر آئی رہیا ہے، جس لے اساں انٹر ہونے ہو نا میرپور وچ، تے جناب اتھوں ویلکم تساں کی آخنے آں۔ تے اس لے میں جائی رہیا واں تساں کی لئی کے منگلا ایمرجنسی سپل وے نا ویو کرانے واسطے، کیونکہ کافی زیادہ فرمائشاں آئی رہیاں سن پچھلے دیہاڑیاں چ۔ تے رٹھوعہ ہریام برج نی ڈیلی نی اپڈیٹ ہونی ہے اور ٹائم نہیں سی ملی رہیا۔ تے اج جناب تساں کی دساں پہلے منگلا نا سپل وے وی، اور پھر تساں کی لے کے جاساں منگلا ایمرجنسی سپل وے، اور تساں کی اتھا نا ویو کراساں کہ جناب کیا جا اس لے نظارہ ہوئے، کیونکہ پانی ہن ٹلی گیا ہوئے۔ تے ویسے جسلے 1242 پر پانی سی نا، لاسٹ ویو تساں اس لے تکیا سی۔ تے اچھو ہن اپنے سفر کی جناب سٹارٹ کرنے آں اور تساں کی لے کے جانے آں منگلا ایمرجنسی سپل وے۔ تے رستے نے ویو وی تساں کی تکاساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تے منگلا ایمرجنسی سپل وے جانے تو پہلے میں تساں کی جیڑا نارمل ساڑا سپل وے ہے نا، اس نا ویو کرائی رہیا واں۔ دیکھو، سپل وے نے دروازے جیڑے نا، او بند ہن۔ گزشتہ دناں چ ایک دروازہ کھولیا سی، او وی شام نے ٹائم کھولنے سن۔ اس نی وجہ تو جیڑا نا، اے تکن لگے ہو، اس سائیڈ پر بہت زیادہ پانی آئی گیا۔ پہلے لاسٹ ولاگ بنایا تھا کہ اس ویلے پانی اتنا کونی سی اس جگہ چ۔ اور ایہہ وجہ ہے کہ منگلا ڈیم نا پانی بہت سلو لین لگیا کہ جیڑا سپل وے ہے نا، اس کی بند کیتے ہوئے اس سائیڈ پر پانی ایگزٹ نہیں کری رہے، بلکہ پاور سٹیشن چوں پانی جائی کے اتھا بجلی بنانے نے اور پھر جیڑا نا بنگ ہیڈ نے مقام اپروں پانی ایگزٹ کری رہے۔ ایسا خوبصورت جا ویو تکن لگے ہو جناب، منگلا تو، اور سامنے جتھوں اساں گزری کے آئے ہاں، میں سے منگلا انٹری پوائنٹ۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے بالکل نارمل پانی جیڑا نا وہ جان لگیا ہوا ہے۔ منگلا جیہڑا سپل وے ہے نا، اس نا ویو تساں تکیا ہوئے۔ اور اچھو ہن اپنے سفر کی جاری رکھنے آں، تے تساں کی لے کے جانے آں جناب منگلا ایمرجنسی سپل وے۔ اور اج نا جناب اتھا نا ویو تکساں کہ کیا جا ہوئے، کیا کہ پانی جیہڑا نا ہن بہت زیادہ ڈاؤن ہوئی گیا۔ اور آیا پانی دیوار تو کتنا کہ زیادہ ڈاؤن ہویا یا دیوار کی چھوڑی گیا ہوئے۔ تے اچھو ہن ملاقات ہونی ہے جناب، اگے رستے نے ویو وی تساں کی دسنے آں۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں مایا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، تے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے کھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ جی جناب، جتھا تساں کی اسپیشل لئی کے آئے ہاں، بالآخر اتھا پہنچی آئے ہاں۔ اور تکنے آں کہ اج نا سرپرائز ویو کیا جا ہونا میں۔ رستے نے تساں مناظر تکن، بڑا خوبصورت جا ویو سی۔ میں کوشش کیتی ہے کہ تساں کی زیادہ تو زیادہ جڑا نا رستے نے مناظر دسیے۔ فائنلی جناب پہنچی آئے آں بالکل دیوارے نے کول، لیکن اجے بھی پانی جڑا نا دیوارے نے نال موجود ہے، چھوڑیا نہیں دیوارے کی اجے۔ لو جناب، منگلا ایمرجنسی سپل وے۔ سامنے تساں کی بورڈ نظر آئی رہیا، منگلا گیریژن ہاؤسز، اور اس سائیڈ اپر تساں کی نظر آئی رہیا کہ جڑے نا ٹینکر، او بھی پانی ہنی بھری کے لئی کے جائی رہے نے اتھوں۔ اس سامنے جتنا ایریا ہوئے نا، اے سارا ڈبے سی جس لے پانی دیوارے نے نال ہونا ہوئے۔ تساں نی بہت زیادہ فرمائش آئی رہی سی کہ منگلا ایمرجنسی سپل وے نا اساں کی دسو ویو۔ تے میں اس وجہ تو تھوڑا لیٹ آیا، میں یہ سی کہ ہوئی سکنا کہ پانی اتھوں جڑا نا ختم ہوئی جاسی دیوارے نے نالوں، لیکن اجے بھی پانی اتھا موجود ہے۔ ایک ٹائم اچھنا ہوئے تے اے بالکل جڑا دیوار ہے نا، اس نے نالوں پانی اگے ہٹی جانا ہوئے۔ بالکل اے جتنا ایریا ہوئے نا، اے سارا جڑا خالی ہوئی جانا ہوئے۔ پانی او اگے اینڈ تک لگا جانا ہوئے۔ لیکن فی الحال پانی تکن لگے کہ دیوارا تو کافی زیادہ ڈاؤن ہوئی گیا، لیکن ہے ٹچ اجے نال۔ اس سائیڈ اپر بھی سیم، جس طرح کہ تساں کی پتہ نا کہ ہاف تو تھلے ہوئے ہن پانی دیوارا تو، بالکل آخری جڑا حصہ ہوئے نا، صرف اتھوں سیم تھوڑی تھوڑی اچھنی پئی ہے، باقی اوپر والی سائیڈ جڑی ہے نا، او ساری ڈرائی ہوئی گئی ہے ہن۔ بڑا خوبصورت جا ویو تکن لگے ہوسو، منگلا ایمرجنسی سپل وے۔ اس تو پہلے جڑے تساں کی مناظر دسے سن، اس لے پانی جڑا نا بالکل 1242 پر سی۔ لیکن اج نا جڑا لیول ہے، او 1223 اپر ہے۔ لیکن اجے بھی پانی جڑا نا دیوارے نے نال موجود ہے، اور ہوئی سکنا کہ 1200 پر جڑا پانی جاسی نا، تے اے پھر دیوارا کی چھوڑی جاسی، پھر اے سارا ایریا ڈرائی ہوئی جاسی۔ انشاءاللہ نیکسٹ جڑا ویو ہوسی نا، او بڑا سپیشل ہوسی۔ بارش نہ ہونے نی وجہ تو نا تھوڑا فوگ ہے، نہیں تے ویسے اتھوں جڑا ساڑا پی سی میرپور جڑا بنتا نا، جس نی خالی بلڈنگ ہی بنتی ہے، اجے سٹارٹ تے تساں کی پتہ نا نہیں ہویا، کیونکہ کوئی پروجیکٹ ہے نا جڑا اتھے او سٹارٹ ہوئی جانا، لیکن اس نی تکمیل جڑی ہے نا، او بڑی مشکل ہونی ہے۔ اس نی ایک ایگزامپل تے ساڑے کول موجود ہے نا، رٹھوعہ ہریام برج نی صورت وچ کہ 20 سال ہوئی گئے اس کی مکمل نہیں کیتا، اور ایہہ صورتحال پی سی میرپور نی ہے۔ اس پروجیکٹ کی کم از کم 14 تو 15 سال ہوئی گئے، لیکن اجے تک پی سی میرپور جڑا نا اس کی مکمل نہیں کیتا۔ باقی اس سائیڈ پر تساں تکن لگے ہو بنگلے، تساں کی شیڈاں جیاں اتھوں نظر اچھنیاں ہوسن، اس سائیڈ پر، اس سائیڈ پر تکنے پے نا۔ انشاءاللہ نیکسٹ جڑا ماڑا ولاگ ہوسی نا، تساں کی اس نا جڑا نا ویو ضرور تکاساں، کیونکہ اج نا جڑا نا اتھے نا ولاگ جڑا میں بنانا۔ تے اے جڑی تساں بلڈنگ تکن لگے ہو نا، اے جڑے شیڈ تساں تکن لگے ہو، تساں کی میں لاسٹ ایک ولاگ وچ وی دسیا سی کہ انشاءاللہ تساں کی ادھر نا ولاگ بنائی کے دساں۔ بالکل جناب، اج اس سائیڈ نا ولاگ وی بناساں، لیکن تساں کی او ولاگ جڑا نا او سیپریٹلی تکنا پیسی، کیونکہ اس ولاگ کی میں اتھی اینڈ کرساں۔ اور انشاءاللہ نیکسٹ جڑا نا ولاگ میں اتھا نا بناساں، اور پھر انشاءاللہ تساں کی روٹین وچ نا تکنے سے لبسی تساں کی ماڑے چینل پر، اور تساں کی ادھر نی سارا جڑا نا ویو وی دساں اور ساری خوبصورتی وی دساں جناب کہ کیہا جے منظر ہن، کیہا جے بنگلے ادھر بنتے ہوئے، جنہاں بندیاں نہیں تکے ہوئے اے سارے مناظر۔ اے سی جناب اج نا خوبصورت جا ولاگ، تساں نی بھرپور فرمائش پر معذرت کہ میں لیٹ بنائی رہیا ولاگ۔ ماڑی ایہہ خواہش سی کہ پانی جڑا نا اتھوں زیادہ ڈاؤن ہوئی جائے تے پھر بنائی کے دساں۔ اچھا، میں تساں کی ہن نا بیس آلی سائیڈ پر لے کے جانا واں، اور ادھروں تساں کی میں کوشش کرنا واں جانے نی۔ ویسے تو رستہ بہت زیادہ خراب ہے، اگر میں اس سائیڈ پر جائی سکاں نا تو پھر تساں کی صحیح ایگزیکٹ اندازہ ہوسی کہ پانی جڑا نا کتنا زیادہ ٹلیا تھلے۔ بنی سائیڈ جانے، اسے تکن لگے ہو کیا حالت ہے۔ سارا رستہ جیہڑا نا کنڈے ہی کنڈے۔ ہن تکنے آں کہ او ہو ہو، پہلے ادھروں جانے ساں، لاسٹ ٹائم اس سائیڈ اپر گیا ساں۔ ادھر اگوں جانے آں، کوئی نشان تاں نظر اچھنا پیا۔ رستہ بہت زیادہ خراب ہے۔ میں اتھوں ہی کوشش کرنا واں زوم کری کے دسنے نا ویو، کیونکہ ادھر تکن لگے ہو جھاڑیاں کتنیاں زیادہ ہیں۔ یہ تکو، یہ سارے اسی پتہ نہ کیا آخنے، نہ پتہ، سنتھا۔ یہ سنتھے نے بوٹے لگے نے، تکے نے۔ میں پارلی سائیڈ وی ویسے تساں کی جائی کے نا، ادھروں وی ویو تکاساں۔ وہ پارلی سائیڈ ہے جیہڑی لاسٹ ٹائم میں گیا ساں، اور اتھوں تساں کی نظر اچھنا پیا، دیکھو کتنا زیادہ پانی ٹلی گیا۔ دیواراں نے بالکل ٹاپ اپر سی، اور ہن بالکل لگ رہا آخری جیہڑا حصہ ہے نا، وہ دیواراں نال موجود ہے، چوتھا حصہ اسی آکھی سکنے ہو۔ اور پھر آہستہ آہستہ جیہڑا نا ادھروں یہ پانی آہستہ آہستہ گھٹنا جاسی، اور بالکل یہ سارا ایریا خشک ہوئی جاسی ادھروں۔ یہ سارا میں تساں کی تکایا ہوا سائیڈ ویو۔ اچھا، میں تساں کی ہن لے کے جانا پارلی سائیڈ، تے اتھا جناب نا ولاگ اینڈ کرساں اور اس سائیڈ اپر تساں ویو تکانے آں۔ جی ویورز، ہن میں دوسری سائیڈ پر آئی گیا واں اور اس سائیڈ پر تساں کی ویو تکانے آں۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں سارا ویو تکیا ہوا ہے منگلا ایمرجنسی سپل وے نا، اور سپل وے وی جناب تساں کی تکایا ہوا ہے، کیونکہ پانی جیہڑا نا ہن آہستہ آہستہ لہنا جانا ہوا ہے اور دیواراں نے بالکل چوتھے حصے چ پانی رہی گیا۔ انشاءاللہ نیکسٹ جیہڑا نا تساں کی جیہڑا ویو تکاساں نا، اس نے بالکل اے دیوار جیہڑی ہے نا خالی ہوئی جاسی۔ تساں ساریاں نی بہت زیادہ فرمائش سی، اس وجہ تو جناب اج نا سپیشل ولاگ تساں واسطے۔ تے اسے نال مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔